أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين بارئ الخلائق أجمعين وبعث الأنبياء والمرسلين ثم الصلاة والسلام على نبيه وأمين وحده ومبلغ رسالته أفضل الأولين والآخرين وأشرف الأنبياء والمرسلين الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم محمد. اللهم صل على وعلى أهل بيته المنتخبين المكرمين المظلومين الذين أذهب الله عنهم الرجس أهل البيت وطهرهم تطهيرا. اللهم صل على ورحمة الله على أعدائهم ومنكر فضائلهم وواصل حقوقهم من الآن إلى لقاء يوم الدين. أما بعد قال الله الحكيم في كتابه الكريم وقال كتابه العظيم. بسم الله الرحمن الرحيم. وأن هذا صراطي مستقيما فاتبعوه صلوات محمد وآل محمد. اللهم صل على محمد حق سيد الشهداء حق سيدنا كربلاء حق سيدنا كربلاء حق دار الحوائج على القلب العباس بمجلس تصب البزرگ ومسالات زين فقوم أنصموا بك المكان تمام مؤمن مؤمنات مشكلات برطربس يا الله. تمام حوائج شرعي ورباطس يا الله. تمام البريشان صبرك فرقس يا الله. تمام مریضوں کا اندر شفائی کلی شدت یا اللہ. التماس دعاء للمؤمن مؤمنة تجد وحاجة الرباس مثل مشكل كل تجد بالطربس يا الله. أرجى مطروزين أرابس يا الله. غير الباب ورزقاري شدت يا الله. رابطا أولاد مكان أولاد شدت يا الله. يبقى أولاد صالح قراركم يا الله. تمام مؤمن مؤمنات جمعنا نسيبراكم اسمنا محفوظ يا الله. شخصية كان تمام سعادة سلامة بأمور وكرمان يا جبت بالتوفيق يا الله. اللهم كن لمليكك القدس ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه عرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. صلوات اللهم صل على رحمتك سترا الذي وجه يجب المدة القائم. اللهم صل على محمد اللهم صل على محمد
المجد وخلال تلاوة صلاة سيدنا وسلم وسلم وأن هذا صراطي مستقيما مستسيدا نظام رحمة من تجربة وبه دعوة بشيران الدوم منزوم صراط المستقيم أي من المعصومين أهل الإسماء والطهارة الحمد لله شعيان من آل محمد ندسل أهل بيت ندسل يوزن معصومين ندسل تمسك بالبيض صادق الجهوزنا محبتنا بنابر جانا إيمانيته شهادة جانا ما تنبت باجيته دوشيني علامة من صادق شهادة كسرنا الحمد لله نرى إمام جبنا قائل يا إمام سلبي يا إمام رافي يا كيوبي أردنبي أرجنبي من بلد بقسم الله معصوم بك سبب نزاع مبلغ سبب بلكن سودان معصوم ولا باية شفقة سودان معصوم كان عقيدة كان درس المحبة كان درس ولاية كان ولاية وحشية ومن يقصد الحمد لله شعيان حيدر كرامي وأنا لأن هذا قدر منصور من وين أنا منصور بتنسى ده مشكل مراحلكم بقى ونويب كمل خطرناك مراحلنا نجاة من إما سوكنا رمضان قدر من وين أهل يعني محسنون ومجلسكم الحمد لله دعنا سنين يساقوا ثوابنا حسنا بحد بشمال الحمد لله كسب جسد جماعة بري جسد وأنا بوسيد أبوس دين أظن سرمایه نقل خود می‌دانیم دی جماعت اسمید دی خزینو ضایع کنیدی یا حسنو خطر کنیدی و آن جای مسیح دیدن که حسنو خدای امانت یا ناره همیشه محفوظ کرده بسازید و آن سیگوشاده شده مجلس کنیدی چمیده یا خدانسو ظاهر بیان مجلس در اول کردیم تک دوباره مشکل دست لیکن دو سمچه هر ایک بورد جامعه بود اول محاضره کردیم تک مجلس می‌آسن نانچی کسب دست معنی چی تبدیلی جوشد معنی چی عوض اوشد معنی چی انقلاب اوشد جو کردن چی بورد سنبتانی ضرورتیت دوستان ضروری اگر جامعه رحمت ناره خیلی مجید و آنم دی آیه مجیدوی زمینی یا آیه مجیدوی فرد اکمل کو بلکه یا آیه مجیدوی چیزی کنم زودی حساب فرد کو سيد الشهداء أبا الأحرار محسن الإنسانية المتسللة وكأن إيمان كني برابر جوان پیغمبر شخصن ابارم امام بود در میان امام حسین شخص چی بزرگتر مثل جنت زخت اما باقیست کرد نو مقابلنا یکی ابن آدم انوانی یکی حدیث پوشیدن یعنی غور بسنم هنگر بسنم پیغمبری کسر دومتون کتبا عدم عرش الهی گردیاسون سے عرش الهی گردیاسون سے چی إن الحسين
مصباح الهدى وسفينة النجاة. عرش الهی گردشی بدی جملو پیغمبر پوری که طرف کسل جمله من خدا سے عرش گردش به یکی جمله کی الله ان الحسین مصباح الهدى يتغير قد وكشتي النجاة يجي جمله عرش الهی گردشی کرد زي ما أذكر سيد الشهداء في الشرافة لما مرتبة المقام يقوده الله أكبر. سيد الشهداء هذا حديث جولان هم بسيط حسين بن علي مكسب بن حسين بن علي مثل الكائنات بكتشي وتشوف حسين بن علي مثل الشريعة المحمدية تسجيها ساقوم مسخرة بازي وتشوف حسين بن علي مثل بخداي آيين بود دين بود دستورات إلهي قرآن بود چه حساب الدنيا ديك قولتان سے گار کرد آتشوف الله أكبر. معصوم كسد لولا الحسين لانقلبت الرسالة الإسلامية ملكا أمويا. أجر حسين بن علي مدفنه دي رسالة إسلامي، رسالة سماوي، رسالة إلهي، رسالة الشرع محمدي ملكا أموي بني أمية بادشاهية كالتبديل والإنقاذ. أجر حسين مدفنه اسلام اتمام قیمت پر حسین مدفنو دین و قرآن اتمام قیمت پر آیین خداوندی اتمام قیمت پر دفقت درد امیت بنی امیت بادشاهیت دستور مطابق دکره خاطبی کا بنی امیت دستورات کو دنیا میں چلتے لانقلبت الرسالة الإسلامية ملكا أمويا. يوم الفلك سد لولا الحسين لاندرس آثار النبوة والشريعة المقدسة. أجر حسين بن علي مدفنه آثار النبوة ختم انت شريعة المقدس ختم القرآن خاتمها يعني دي ستوبك شريعة اتمام تمتع نبوة اتمام تمتع بلکه اسے شرق غرب و کفار یلگرنو جان بحث یورجو امریکی میں جان اسلامی جان بحث یورجو نبوت جان بحث یورجو شاہ سمجھ جده دیانو صحبت ملک اسلامیت در غربی زندگی کاری شهری در ماحول کو اسلام دیو بینو چھائی ہوئے انتظار اندازه بشید. لولا الحسين ولولا شهادة الحسن ولولا صلح الحسن وشهادة الحسين. اگر امام حسن مجتبی في عقد الصلح بمدسفنه وسيد الشهداء في عقد شهادة بمدسفنه لضاعت جهود محمد صلى الله عليه وآله. اللهم صل على پیغمبر شفت رئیس سعادت در زحمان بکن مختم مشکور انسان لضاعت جهود محمد جد جهد جد صوت تکلیف برداشت بسر پیغمبر شفت اسلام کو سوسی یعنی لحظه حوالی بسر یدون دام ختم گرم دام ضایع گرم یدی تمام دام مستون کن کو سيد الشهداء بني أمية السلطنة أكتب بكن وسيد الشهداء كلية خاتمك إسلامنا قرآننا دستورات إلهي سلطنة سيد الشهداء. الله أكبر. بآدم وجود بمنه
حسين ابن علي سی یعنی انقلاب به ذریعه که اسلام به کائنات تنجز انقلاب به ذریعه که کائنات پیغام کربلا تنجز حسین عظیم انقلاب چی دیسمه لکسر چی انقلاب کیوں سمه لا اله الا الله کوره حاکمی کن دشمن کن منکر کن دون کاردوان شین صحبه دون بحشیو بحشیمت درین تمام ممالک اسلامی ملک کاملو سید الشهداء حسین ابن علی تذکره لد یعنی من دیم ندان تا ماتن بذر مصوم ملأ اعلای مجلس دارید به حسب روح العلم کنید مجلس دارید فرشتگان سماوی مجلس دارید تاریخ مطابق پرندوں سا مجلس دارلو جانور کن سا مجلس دارلو حیوانات کن سا مجلس برپا بلو آشوری جادا یعنی اخبار یوں سے کہتے اکبنجا ممالک اسلامی رو حسین ابن علی تذکرہ سن بحث و گفتگو سن حسین شخص تذکرہ بہر جگہ تھا عجیب حسین دی انقلاب کو چلے سلک اثر صفحہ دہر سے باطل کو مٹایا کس نے صفحہ دہر سے باطل کو مٹایا کس نے نوع انسان کو غلامی سے چھڑایا کس نے میرے کعبے کو سینوں سے لگایا کس نے جبینوں سے بسایا کس نے میرے قرآن کو سینوں سے لگایا کس نے لشکر ظلم کو مٹی میں ملایا کس نے سوگ مقتل میں تو آدم کو جگایا کس نے محمد وآل محمد صلی اللہ واقعا سيد الشهداء في عقد عظيم انقلاب كل كائنات اصول خلاف وحق سنسر دنیا دی قانون پر دنیا دی دستور پر دنیا دی ماحول پر دنیا دی حالت کو چین شہید سون ہو ختم سون ہو ختم سون چھم دن جده چه قتل سون سناره یا شهید دست ناره دو ختم سون دو بیام گله گله تذکره چھم من دامو چھم ختم سون یاد کن بو دو چی لحنا چی آواز کن چی لس کن دا قسم کو کھر چی گز یاد لیکن کربلای کر جبی لپر قسم شہید سون ہو دلیم تک زندہ انواح لکامیاب سون ہو مردہ حسین ابن علی شہید بیس حسین کامیاب سن دو بھی دلیل پو یزید پلید انواع کامیاب سن دو بالکل نابود سن دو بھی دلیل پو دنیا دکھا ارکیال کھن پوسی گاں الیکشن غیر الیکشن گاں قسم پا ان در گل پوسی جلوس جوت گل پوسی جلسه یود گل پوسی ریلی یود گل پوسی اجتماعات جمع دست هر قسمی خدمات کنستد مانا على ابتدائنا الدين تقربا كل کائنات کا جلوس کیوں یتنم عاشورا برپاد سے چہسا کو ولولن جذبے کا جلوس کیوں یتنم عاشوران اربعین کا اگر زندہ یتنم سید الشہداء کے پہ محرم اول کنم 10 تک یا 40 تک یا آخر سفر تک مجلس برپاد سے حسین تذکرہ کو یتنم جو قامت دلیل حسین نرگل فیتی حسین نرگل فی دلیل مرگل کن کو درگو گول لن میکنه آدم کار قامت دیده
مرگل کن تو چلن گلند کن گوجین بیوندد گامد بحر بیوندد گامد معاشرین بیوندد گامد چل بیشیدن آن مرگل داره یدو واقعی گلمن نیان کسل کن صلوات محمد و آل محمد با اینکه قوت حکومت قوت دولت قوت مخالفین میڈیا وغیرہ گاؤں موجود تکھے لیکن کربلای تذکر اوج رفعت کتھلیت کربلای تذکر دوست اللہ اکبر اوج رفعت کربلا كل كائنات نشانته كل كائنات يقبل بكربلاء سنسية عالم وجود يقبل بكربلاء سنسية كرة السماوية يقبل بكربلاء سنسية لا إله إلا الله كربلاء دي عظمتنا شرافتنا كربلاء دي أهميته يعني ما المزنة کربلا جنت معصوم لمزنت فرشتگان کل مزنت انبیاء اعظام کل مزنت کربلا جنت بیتو کربلا تذکرو چه حساب بدریم دنیا اللہ تمام مخالفیننا غیر مسلمنا مسلمان کننا ہر اقسام مسلمان کننا شیعہ تمام گام اسلام اللہ کربلا عظمت کو چه حساب بیت کل ملسے کا محفوظ بیت کربلای تذکرو دنیا دیسی گدازت مسلمان کنسی یزید قبر تو گاریو یزید قبر تو گار رونکن چگنیو یزید دین فاتحہ بیاید پر مندت چی کنسمت لیکن حسین کربلا پلوتوس حسین قبر متحر پلوتوس حسین زائر کلستوس حسین عاشورا پرتوس دنیا کے مسلمان کو نصیب حسین اربعین پرتوس دنیا کے مسلمان کو نصیب دنیا کے مسلمان کو سے اربعین کربلا جمع گئے پی در زبانی سمندر پر چگتوس مسلم گنانا دیمشدان حق کو گو اندر بیت کو اللہ اکبر واقعاً زمانے کے زمان پر ہے دریح داستان اب تک کہ دنیا دے رہی ہے داد انداز بیان اب تک حسین ابن علی عظمت کا تیری کیا ٹھکانا ہے کہ تیرا سنگ در ہے سجدگاہ قدسیان اب تک یزید روسیہ کے نام سے نفرت ہے عالم کو عقیدت سے سنی جاتی ہے تیری داستان اب تک تا قیامت 1400 سال ارکل یا اندازہ تو یہ حسین تذکرو کل کائنات کا چه حساب ہو حسین تذکرہ کو دربے تو یہ جدے اللہ اکبر واقعاً اگر جانا سو ہو دسنارے وہ تحت ہے کس قبر میں وہ دانت کہاں ہے وہ تحت ہے کس قبر میں وہ دانت کہاں ہے اے خاک بتا زور یزید آج کہاں ہے زور یزید آج کہاں ہے اللہ اکبر یا اگر فکر دستار جو کافی ان کل دنیا دی مسلمان کے لئے حسین دی مجلس پر کافی حسین دی عاشورا پر کافی حسین دی اربعین پر کافی جو 1400 سال کرنا یہ بحثوں پر اجتماع چی اتمام کا خاکہ نابود کے تذکرہ ہمی گئے لیکن حسین تذکرت دیتے وكرور حساب ثم يبظائر كن يان داده بالكسل الفكر كسنارك شو من دين نامشون
fikir bir zarratı, fikir bir adısı tuğdan. Hüseyin ibn Ali di kainat bir ki inkılap çekiyoruz. Hüseyin ibn Ali di kainat bir ki tahavvul çekiyoruz, tahavvul çek. Ki tebdili çekiyoruz. لذلك الملك القدس في القرآن نطق قيامة فرمان كتبي تحول لكسينو انقلاب لكسينو تبديل لكسينو تفسير لكسينو لو إضافة كل هاي حسین ابن علی دنیا کو حیران کر دیا تو نے زمین پر جاگ جت اپنا گریبان کر دیا تو نے نظر ڈالی تو ذروں کو جواہر میں بدل ڈالا قدم رکھا تو شعلوں کو گلستان کر دیا تو نے محمد آل محمد صلوات بنا کر شمع تو اپنی لہو کے گرم قدروں کو دیار ذہن عالم کو چراغان کر دیا تو حسین ابن علی بس عزیزان کن دتے با عظمت و جلالت مقام الرتبہ یکی حسین دی عزاداریونو غور به ضرورت غور به ضرورت جوان عزیز کن جوان کو طرف خطاب جوان عزیز پیغمبر حدیث کسل بوچون دیه به بزرگ کو خطاب انا مختص موضوع کے بدون طرف اشارن پیغمبر کسل بول ما نبوت و رسالتی که خدا سے مبعوث بیس دل و چارمه قسم پوسه مرا تسلیم مبیس لیکن جوان کو نسنگی بیعت بیس جوان کو نسنگی بیعت بیس چارمو سنگی بیعت مبیس حسین ابن علی کی عظیم تذکرو حسین ابن علی سے عظیم انقلاب کو حسین ابن علی کی عظیم عاشورہ کو حسین ابن مجلس کو اول آخر تک فرمان کو شب کو شبحان مت کی عظیم مجلس کو حسین ابن تذکرو بلو اول آخر خدا رن لفیت بھی دینیت پہ تمام حرکات کما دینیت پہ گا قسم پر ان دچی اسلام خلاف مت بھی حرکات کن یت پہ دن مجلس بلو دنیا دی دے دشمن کنے اجن کلنم دے قسم بھلکن قسم بوسی جی قسم اعتراضات کن دمل لکسل دول ہوش تو کی ضرورت یاد لا عجب ما گندک حاضر اللہ لکسل حسین شہادت طلب جسد خدا سے شہادت کو مقدر جسد یعنی چیامے مالک پا غلطی انلو یعنی وجود پا غلط بارد خدا غفیرا غلطیو ملت اصل حسین کی امت پا غلطی نه پیغمبر غلط اصل پیغمبر چاموس امیر المؤمنین چاموس فاطمه زهرا چاموس امام زمان گرین تکتر من پا منیت حسین مظلومیت پتون سے شاملو شهادت کو مقدر ان با قسمت نیت بھی خدا من بھی چند یا دول چیام ان عزیزان کن مجلسیت کے تھارمو قبول مدوف دیتو حدیث کو جبل دستین تھارمو باشے سے یحمد رچا اشکال مت لیکن جوان کن گامو مخالفت آفرین جوان کن يعني الترك يتسوق يعني الزندگی بر واقعا دين يتقدم لك أصل تتعجب لك أصل أنا شكيت گنبش حق دیگنم دوست 70-80 سال طول من کو یہ مجلس محفل جامیرو یا علم پر دبغنو یا درین تک یا تعبود پر دبغنو یا درین تک یا زلجنا پر دبغنو یا درین تک طول من کو یا مالک پر تھن ماتم یمنا ماتم علغنو یا پر درین تک طول من کو دوست درین دشمن ایجنسی سی مخالفت کردر بنام دو تم چھپی دین کچرس کین چی لگا سال
دل بیانگیس این چی؟ من دشمن چی معمولی کاری چی که تر اثر واید بی کربلا داوود مرا کربلا علم مرا نجف سگا علم مرا حرم گامیرو علم مدینا کربلا نجف سے ایران تمام کل دنیا دیکھا سلم آتم یمن آتم مدینا سلم آتم ان میں جائز میں لو سلم آتم یہ تو جائز میں وایو کو جائز میں نتیم کو جائز میں خواتین کو وایو کو نامحرم لو کو ذرا جائز میں لغسل جدا ما دشمن اجری کرے لغسل اصل یہ جوان کو دولا اثر میں تو الٹا خدا نے جواب دیا مدرسین ای جو عمر جو دیر کا عمر پیغمبرنا ای مقامسی امام صادقانی امام باقرنا تمام ای مقامسی مجلس حسین فی المسد ابدون قاما غلطینا جوزر و امت سوقا جنین تبتنون پر امام زمان قسل بود استثمان الانسان عطوش مجر مصیبت تنین نمون دوت ولا ابکین بطل الدموع الدمن اگر میگیم شو چند نماچاقا نشو خوبتره دوشی امام سلام مندقا رمایت کو جایز من شعب میں دو دشمن کل علمن دم مجلس و کامران یک کل علمن غلط و غلط دوشی دارم نفرت خلایت بی عقیدو کمزور کو چوبایت بی یکی گامه رانن گامه جنگون یلا کسل کن بس عجب جوان كل ممكن انت دولة شايد حق دكتور ممكن ان لكن دقات تهارمون لد في قامت دي دون قامي شركات بس دولي قد سال ستار اساسال قبل انتون سام جرين تحسابو ممكن دولة دم شر دوغا خلاف دم بساعت من ملتو عجب منا الله نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن ہائے ہائے پھنکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا نور حق شمع الہی کو بجھا سکتا ہے کون جس کے حامی ہو خدا اس کو مٹا سکتا ہے کون اور محمد و آل محمد صلو حسین کی عزاداریوں میں مخالفت تم ہزاروں سے مخالفت کرد خدا نابود کے انصد لیکن عزاداری دولت صندوق سے سنبھمت عزاداری ہے محافظ کو خدای عز و جل ان دی عزاداری حفاظت بکن کو خدا خود ذمہ داری ان دی عزاداری دتے دشمن یتبع وجود خدای عز و جل سے خدای حاکم کا عالم وجود کو بنو مثل الشمع مثل الشمع بل بنصفو كل كائناتك كرنجن جاق بهتر جاق جدو أهميته زيادة ونيت مخالفين دماء كنا نعبد غايبين لكن حسين دي عزادانو جاق بلجن غايبين لكسل تكبير الله أكبر دي عزاداري معمولي عزاداري من الحسين دم مجلسهم أعصانك دم مجلس واقصهم من دي حسين كربلاء كونوا پنچتن پاک اطهر موجود الدن پیغمبر کربلا مت پا لیکن شبیہ پیغمبر کربلا یت پا امیر المؤمنین کربلا مت پا لیکن امیر المؤمنین شخصی جہاں کربلا کو فلخصص بھی شہنشاہ وفا ابو الفضل العباس کربلا موجود یت پا حسن مجتبی کربلا مت پا لیکن حسن مجتبی اللحظہ شہزادہ قاسم کربلا یت پا زینب کربلا شیع بدل لأس زہرائے شحق کربلا لیکن زہرائے نمائندہ سے زینب کربلا لکھا
دی عظیم هستی و سامن لواقع سنفتی در کربلا چکن کسل کن در عزاداری ان معصوم سامن لواقع سنفتی در عزاداری کن معصوم دو سامن لا امام زین العابدین اول آخر تک در معصوم پر ساتھ باید جده زینب علیه مکرمه باید زین العابدین ينبو امام باقر العلوم سا ينبويت دي عظيم هستو مكان دي كائنات بركان ملك شوفت بدني عصاداريكن دشمن كنسي احكوشز الذي ختم جايب بي هاي الله اكبر بس دين اخر المجلس شهنشاه وفائي باب الحوائج أبو الفضل عباسي علمدار حسيني الله أكبر دين زعب إذا كنا تخشي من كسر كل دين يوم تعصوعات جل دربين تعصوعات دشمن كتجاب وروح يعني ما متنصدر أهل بيت اسمك وطهارت روح مكان كم سونسة الغنم كتجاب جو تعصوعين دين باب الحوائج عبد الفضل عباس تذكرة يتده عبد الفضل عباس كي حسيك باب الحوائج نتدين لقصف مدام من يتده عبد الفضل عباس باب المراتب باب الحوائج لا اله الا الله باب الحوائج نمونه غنى التي فكر نجاب زكا علماء مندك سمشي حضرت امیر جعفر سحن مباحثه بینچن بحث گفتگو بین یپا دمن عیسائی منده چیک درتوند دمن دوسدرت امام عباس قبر بگاریتین امام عباسی در طلبه علما کنیزن کام دانو فین کام پیچی در بین امام عباسی درد یعنی ترسی در یعنی دانو فین هم مسافرین هم تغیرین اونفین دانو اونفین چیزونسه دوقت ایسایو سدر کدان اخباری اوغمت کن جامع سمشی دونو پلانه در دریا کنه کشتی لطوفان اونسه مگه سوزن سم زر دو غلطون سه دو سون سپا دو زر غسن دین یکن پا غسن دیا کشتی اونو یک پا دریا پا اچانک طوفان چی اوز میں مذہب دنیا کے پیغامہ ختم سوں لیکن مثلا تیار یپا ختم گوالا چیو چودن گوا تیار یپا دمن اچانک نی ذہن نو دیو اوس مسلمان کوئی نہ گروپ چی مشکل وقت پینو پریشانی وقت کو بینو یا عباس نازن دیو ضرور کو اللہ اکبر وعند دریا پہ فریاد سے در یا عباس مل النجات من اللہ اکبر دن ندا پر تبسم در من چین بزرگ چم نمایان گوتے نمایان سوزن کسل بیمت اللہ اکبر نمایان میمور بانم خوش درد یعنی لاقو لکشن کر کھاما کیوں انتا وقت بنا بزرگ قدرت کانی گن ولا چل ولا لحظت ولا جعلا بنتي کانی گن ولا چل بزرگ گن ولا چل بشار اعزائي جنال لفظ باب الحوائد دل ما اوسد قبيل اول كون عطاب يانا نذر حلم من نذر قلب مولا باب الحوائج أبا الفضل يا أبا الفضل دشمن كل عزاي يهودي تمدد يا مشكل كل في هدى دي شافية مؤمن مؤمنات كرنا يريد أصدار يا أبا الفضل بتمام ذات مشكلات يراد مريض يراد تنقل
المؤمن مؤمنات كون مشكلاتهم يا ذا الكرم الله مولا أبا الفضل عباس حرم نور جوان چگمری سوسه لا علاج سوسه ابو سید انسوب ده جوان کو درود ابا الفضل حرم نور خدام قلت زلد جرين صلى يا حرم بطن مليون ما يتنقى ابا الفضل حرم الدكين ما تنيبون شفاكم يبون مرض زمینگیر مرض باید تمام دختر گامت لا علاج قرار تنزد یا دکت من درزد معبو فضلین حاجت طلب دزد یبون شفا کمد دقمو قبول بستم عالم دین جر مجتهد جرین یلم لتمد خان امام حسین فیاق حرم دقا حبيب ابن مزار عالم شقان كل قطيب امام حسين فتر كانوا كرامنا حبيب ابن مظاهر قبول كله وان كرامنا موجود في القانون حرام بقم سفرست يبسولا امام حسين قوس كسكي طرفنا كحتي يبسوكو دعوتهم كبيرمبر خدا ذات نبسن بابنو بزرگوار شمس يبسوكو سلام نزلت امير المؤمنين يا الله يا الله كما المهدية فرشتك پیغمبر نزلتن جلوج في الجسد السيد بسي يعني التماس جسد عباس يعني التماس جسد السيد بوجه الشباب من سيدة خاتون بوزيان التماس جسد ابو الفضل ابو الفضل جابوزيان اسكال دانسد جوان کوی شباب من پیغمبر تسلس دی جوان کو عمر بچم ست ختم شمس ابو الفضل دی جوان کو عمر بچم ست ده جوان کو ده فرشتو لخصوصم کچ من یم فرشته چگوش او سندست ابو الفضل سجفل دست یرفع قلت ده جوان کو من شباب دعا دست پیغمبر جاپا یم کسلیوش ابو الفضل لزد ده جوان کو عمر بختم شمس شباب میبین سنن تقوی کا حرم یک تمام فرشتگان کن یکر سلسله امت صحبت الله جانه هلم صدر مزا هلا سلطانم عباس جابو خیلیا بشا خلطان یا الله جهانتك عباس شخصت رحمت عالم قربان رسل جدا سلطاقات فن زحمی حالت کریگا پیغمبر چل شخصنا دیول جفل دلنا چیک جفل دل عباس سی شزبه درین جن عباسو خدا لدعا دسزر یاد جوان بنا شفا من در یاد منم باب الحوائل بنيش من اليمن الله أكبر پیغمبر مار يا سيد أمير المؤمنين لسن تسلم يا علي يا إنسان دعاء يوسف پیغمبر علي يسكى دعاء الله دمن نفرشته جنا دربته شيك سلبي وتشجو فلدت فرشته يا رسول الله خدا زيان سلام ترسد خدا كسل يوسد ده جوان بدنا شباب من سدر لكن باب الحوائج قيامتك يخسد الله أكبر بس آخري جملة آخري جملة أبا الفضل حرمينه
جلال علامة سيدة قدوين شق ودقل حق جماعة شق تمرقى محمد علي خراساني ما تمدى شمرقى دي أيام كنت المنم ده خراساني وسمع تمنه عمل فل عباسي أغسلي قدتن في دم يا الله أجركم على الله ترين يعني آرامك ترين سكونك وتمت حاجات رواء مشكلات منا طلبة منا پریشانی منا مریض و مریضه منا ترین تعصوعا منا ترین خشین کمر شکسته سنگی جاپ منا ترین سکینی دم خطی جاپ منا لدسر الله أكبر ترین جاپ اجا کن توسی منا دسر ترین خشینی السبح سالانكو ختم زوم جاپ منا لدسر يا الله نبغاكم منه شفتوا علامة جعفر قصر ولا خلاص علينا كهتاقت تحت مصيبة يا مدر شايد دو السند والسهيل مدوب شايد سهيل قول مدوب عباس الصديق التخن دربكو سهيل مدوب يا مدر بدوكو يجعل تلا عالم رويا يدوم عباس يلمل تمد عباس تشكسر بمد قدويني ينكر بلا يدبا يا الله يا الله لقيت مصيبة حمدته كانت يبدا الله أكبر عباس ورجع بكسر بمد يتم حلف يعقوم تناسم نعتمنا تيغل الزميل كوكبت دمنم دشمن تيجي دمع دشمن بإنبار ملعون حرم لا ينبار يا الله بنت تيجي الإشارة بس يمين نزوك يا الله قاعدين يوزوك ناقل مركز قلب زميلك أخلاق الله تشرك يا الله أردت على كل النار يوسف على قوة وكلمة خل الله ويلم يوسف خل الله وكلمة يا الله بدل بدس نار دشمن التهم والكفر لكن من دخل الملك ما يعلى كل جزء الله يجيبك يوم دربه كده على فكر يا الله الله حسينا طلع البينوم لحظة من بنام ما تبقوا ويا الجوز ميجي تبقى البنام جوز بانم ملعون جيسي شخص الدباقة